بالاچ ءِ بازا باز فرمائش ایں۔ اکبر ءِ بازا باز فرمائش۔ حسین لانگانی فرمائش ایں باز باز۔ یکے ہناز خاص کر فرمائش ایں، ارزی شاعر ءِ بازا پاد اللہ سنگتاں خوش کنا۔ یکے رحیم بخش ءِ۔ یکے رحیم بخش ءِ فرمائش ایں۔ یکے کرم خان لیغاری ءِ بے واٹا خاص کر فرمائش ایں بازا باز۔ جی اللہ بمی عرض خاوندیں خدایا سوال سچائیں دلانی مئی سرت احسان لکھے تو رواں تئی رحمتانی نہ محمدی کلمہ مدد و دین و ایمان طاقتانی سنبھالا۔ پپا گویو سمیرو دریائے نامرانی، اکھلا ضلع جداگاں مرمر باڑی سیلانی، زرتا کمپیوٹر دماغا بیتگا ڈسو ٹوٹلانی، شہر نوا سردشت ینگ ملے کما نظارگانی۔ نظارگانی جنگ ضلع چمالنگ ہند خاصیں بہادرانی، گھسگاں پارٹی و سرکار پہلوان دو دھرانی، روش پروشی یا اڑی نی گوارگاں راکٹ سفانی، ساوڑی آگام بمبا گند سبز لانچرانی، ما ہوا گرمیں جھڑپاں جھیڑواں شامل نیانی ماش کو گوشاں ہمرگا دیر ٹوکیں مردمانی، بیت تور ڈاگا اڑی ڈسے ہون جی ہرانی، ٹوٹلا چل مڑ مرتئی ادا نسکندوں پلوانی، شہید ورنائے مری 39 ہو یہ زینی شا جنگ تفصیلا نگوش مکل ورداساں دیانی۔ کل ورداساں دیانی، بتکا تور گڈ کولا بیت بنگے گڑبڑانی، یٹے کاغذاں گوں داوا قلماں نٹا بیت سیالی توپکانی، آتک گسوریں سرونا جک تالی قیمتان، راہڑے کولا ٹرکاں ہوں بہاگاں ڈریورانی، آرمی والا مرتگاں بیتگاں نسکا سزانی، عملا سرکار چکا تیز بار بار شدتانی، اٹکلا جنگا اشار میں کوہ ورنا دھنشدانی۔ اے اللہ جی میں کوہ ورنا دھنشدانی، فوج کے تقدیر تیار کا موت چکی ناغمانی، گربنا ناموس لگڑ تکبرا لیسو بکانی، چکدا میجر حمیدا کانوائی طاقتانی، ویگن دے گاڑی ڈبل سر گون نوک مانڈلانی، بے شماری یا چڑے دا فوج ہزار درزنانی، زیر شکا و سکینا گون گولا ماسٹرانی، مکتر نوش کے لدگا سو ہمیں بور سنگتیں دیم کدی تور ڈاگ بہلول کیرا بولی دفینی، رب ترا حیران بیاری تی انتظارا ہیلیان سجلنت اولا نوی ہم جنگ میلا قیمتانی، توپکاں ہورش نکوسا گستا رنگ سنگرانی۔ سنگرانی درا کیلا منو دیاگی کوہ ٹک مئے بہادرانی، سنگتاں کلہا کناگیں میر ہزار کاں پتوانی، سر یور دیوار تنگتی کل ماندیو گرمیں جھرانی، پلو رسا گرا گون سوداگر سرانی، گھوڑوا واجہ لڑس بیتا گاؤں لشکرانی، گلزمی چو ہلے تمڑگا زلزلہ زہم جنانی، دشمن دی چکا روگا رب فرزتانی، شے مدد خیر بشک نواب واہر، گرمیں دمانی گجاد ینڈی یا رواگیں میزریں ہاں آلیانی، چٹ دو ہیرو کدی تی زامریں بت صورتانی، سریں گو بیرگی کمار ذل سیٹی کوفگانی، دفاع گو ٹوپی یا سوادے جان اشتاریں گلانی۔ جان اشتاریں گلانی، ترونگلیں دتاں مساگاں بوزرگاں ترانی، دی سیرمگیں چم سہرڑی دھک یاریں دشمنانی، گو پھیرگا سیالاں ورگاں دھشدیں بیہوانی، ہمسرو تیگا مڑوکیں گون ورنا ٹکرانی، نیشدو سرکارا گا نشتگاں چاری رہان، بتکا توپا اوارنی، دکھدا تیلی لگانی، داتن تڑکو سکیلا درو بٹن للوانی، رپگاں کوکا ہمیر گچ سمبر لیٹ شلانی جنگ لمبایاں گروکیں لیٹ دوں ہو بارگان سپتگیں سی ہو گوڑا ٹیلار گے ڈبرانی یتری رڑسو مشینا درستگا کو سنگرانی سوریا جنڈ کوڑ داگا داتگا ہنگ لیڑوانی رپت لشکر سوہڑ نشتو گپتگا کڈ دشمنان دستا ہتھیار پلتگا دے فوج روسی کوفگانی۔ فوج روسی کوفگانی لیٹ ہے جی طرح با، جیو طرح با گونند دستیں کلاشنی بتڑا جنگ سوریانی کٹدا بازی بلوچاں لیٹدا بیڑی بھرانی شگڈے سو دھنر کسگ ایر 40 دشمنانی سرسرا دل چیر داگا کپتگا دش میجرانی درزنے ٹپی بیت ہوں بہاگا زخمانی کارجنا با جوڑ داگا رن نصیب قسمتانی کارجنا با کن داگا رن نصیب قسمتانی کردتا سرکار ایرا گپت مردے سنگتانی گڈے دی میرے درے ہاں کوہ ورنا صورتانی سیوتے ایمان پٹوک دل چھڑائے کلموانی بشکگے حقاں درے توک ذاتی دھیرانی گوشتے مئی غمادا بونجھا نوان دے موت دے یگی واجہانی اے تیر یا کارخانہ جڑے سار نوی تے نامتانی چو لکھ تک شیگان بیگا راز مرگ پرشتگانی حد 28 مہینہ 29 سال زندگان 10440 گوستگان روش لیکمانی 20000 بیلان دیویت 880 ینانی بکل عبداللہ کو 50 560 لکھگانی 1.5 کروڑ ملٹان دیویت مسے 4 لکھ چاڑگانی۔ اے اے سے 4 لکھ چاڑگانی میں گالواں ساوا نیاگاں شر بشکا لوٹگانی ڈپٹی چیئر 20 کروڑ دات شہیدا سینکٹانی بھیل میں ٹیما درے ہسی موت پورا حاضرانی مکوڑوا میلا گزارتنی جنتا باراں گران بیتگاں قربان وطن دے جائزہ جکاں نشانی چو گنبد جنگا سساگاں مرمری اے غیرتانی فرکدو کہنے رکھاٹا واہ ٹپا شاہرانی نی دبر تورڈا گتاری بیت نامی سوریانی شہر خان شایا کدی وجرے ڈوٹے شنانی حال میڈیا یا صداگنی ڈس ٹی وی بندران سچ تا کوہ فراراں پرشت سرکار طاقتانی، پرشت سرکار طاقتانی، کن خدا آزاد بلوچاں گوں کدا پیر شاہرانی کاہلو مچی ٹہی تمسو بجرگایاں روانی بے نواب خیر بخش گوں بچاں گھٹ یکاں رہبران اسلم استاد نویدار شربت میں منشی سرانی حق بلوچ ء بہر بی میں کل انصاف محنتان شر جتا تورڈاگ جنگ مینا میں ارزی ڈسگانی پرکل گریلار کھاٹنی ازگرا میرا دیانی لیکھواں ہزار ہزار غدی میاد گھنٹا لکھگان زیر جنی روشا سری یا منگ سادا ہیلتانی بس کلو گالاں ہمیدانی پیل